السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تقرير مبارتي دي يوتيوب كوميدي كونستركشن كمباني وإذن سلام إسلام كتب كسول وعدا لا إسلام تو وحان إذن حزوسين يا حدي آت وصف تاع جنرال كسبسكرايب سارة سيات أولا سواتي داشرة دا عن سبتيك دونو أشرة دا وحان نغن دونو انتحان من بالله واللعبمات قري بالله ويسي اللعبمات كيس مركب okay asha kan lesson 2 waxa ku saabsanaan doona sidii loo soo dhigan lahaay objective ama sariirihi oo xasan sida loo soo dhigan lahaay falka gudis ay oo 2D ay tahay aan ku sharxi doonaa markaa okay sidoo kale waxaan ku daran doonaa haddii mood soo noo soo tagasho ama waqti aan noo gaarsiiyo inaan barandada aan sameyno markaa okay waxaan ka bilaabaynaa qolka master room master roomka maxaa laga rabaa inuu la geliyo hal sariir kumadiin meel oo kursi yar soo la fadhiisanay kuwaas aan hawo sameynayna marka okay waxaa tagtaa wax walba waxay kugu jiraan objective ay kugu jiraan objective aad tagayaan objective marka aad tagtid objective rentan soo furo ani hadda marka waxaan samayn doonaa marka waxaa ku jirta inta master room aa ku jiro okay mid room maa jiro WBC ama meena WC dan oo masoshaa kitchen waxaan anay ku jiraa marka intaan dhan hadda hadaan dhaho video gana ku sharxaa ama inta mid walba waxeeda soo gelina hadaan dhaho waqti ay qaadanay marka ani hal qolaa kutusin doonaa iyo masoshaa camal ama hal qol iyo waxaa kutusinaa jikad adi marka inta kale adi kusoo darsan ama hal object adii lagu tusiya adi waxaad rabaa inaad ku darsan kartid wixii kuu dhibnaado okay qolka master roomka adi mid afarnay bid afarnay bid sariira lagadaa bid kadib masaaba kuu keenaay ama waxaa dhigi kartaa waxaa tagay qaybtaan furo waa kanaa fiiri marka farnishinka markaa tageed waxaa tagay marka waa kanaa intaa rabto hadii mid rabto waa kanaa hadii bedroom access waxyaabaa oo nagiyadaa rabto waa kanaa bathroomkaas oo musqusha oo qolka oo farkii okay jeeradaa rabto waa kanaa wax walba aa rabtid intay ku jiraan marka adi magacyadoodina qoratid ama soo raacisid labadaas miday kuma kanaa okay bedkan ka bilaabo sariirta waa kanaa hadi sariirtan okay sareet waad talantan labadaan fatra qaadanayna oo ka section ka idan tay kugu soo baxay okay hadda di xeebtan 3D geed ahaan say noo noqonaysa daa fiirin waatana okay wajii damo okay marka saas ay ku noqon doonta iyadoo labadeeda ka iskan okay sareetana mid walba waxay ku fiican tahay in 3D ahaan lagu dhigo 2D waxay ku dhibay meenaha meeshi cabirkeedu waxay rabtaa in wax walba la soo geliyo rabtaa marka 2D in laga dhigaa fiican okay hadda sariirta waxaa ka hormarsiinaynaa maadaama sariirtii oo aan 2D ahaan u dhigaynaa aan dhahnay waxaa dhigayna horta islaabka hoosa dhiganaynaa guri okay islaabka markaa dhiganaysa islaabta designer software kadib islaab section kiisa buren markaa fultid waa kana hadda qaybtaan aan doornay mar walba qaybtaan si aad sectionka u samayso islaabka hoos meeqaa ka dhigana foundation loo soo samaynaa 0.45 ma partition sinkaa ka dhigana dhulkana 0 ka soo qaada okay intaan wax kaga bedelo kan waxaan ka dhiganaa kalarka rabtaa ka dhigan kartaa adi muhiim ma aanan hal karan aan iyada iska wada dhe iska wada dhigano okay waa modification guud hataa ka dhigtaa adi aadi waxaa rabtaa iska dhigo kadib derbiga qaybtaan kasoo qabo marka ilaa waxaa keenay qaybtaan banaanka 3D sphere marka okay waa kana hadda waa kana foundation kiisaana ku sameeyay guriga maxaa lagu gali doonaa marka anta slow ga war na duya slow ga doona dadkana jar jar loo samayn doona sax okay waa kana marka guriga ga saano ku samaysan yahay okay alaabti hada dhiganayna marka alaabtu inta aan dhiganayn wax badan la sameeyaa waxa ka horay in hada qolkan qolki master room kana waxa mo anta waxa la sameeyaa mutuleel ka waa kana la kor saaray marka okay kana mutuleel ka sameeyna fiiriya okay waxa leedahay samayso intii ma horto inta marka ay maatid waxaa leedahay horto morfin tag morfin ka mutuleel ka kusumee rawaani okay morfin aa tagay waxaa leedahay intii ma morfin ka marka tagtid waa kana geeskan soo qodo had waxay toona leenahay dooro mo rectangle aa ka dhigana xeebto aan dooro waa kana sidan kusoo wadaxay ani hala baa ku tusira waa hal qol adi inta kale kusoo dirayso kan markaa soo samaysa 3D ga kulaa 3D marka kula wato morphin ka hadduu ku sameeyseen waa jira laakiin tifin islaam waa okay waa doornay morphin ka marka dooratid hal gees ka mid ah foon hal gees marka khawatid waxaa leedahay waxaa doornay tube
تيو مركا دورة كوريا وسوخات مركا أنتي تكنس كيس أو يلي سدا أو شيء مركا تكنس كهاد ميا خوي يلينا هاد ميرا تكنس صح واي تكنس كميا خوي يلينا بونتي زيرو فايف أو يلا بونتي زيرو فايف مركا اللي يومنا لا مركا تكسينا مركا أوكي تيري مركا تريدي يس تسفي عمو بيلا خط لايس ما حاكو يا مركا هذا مكلل أو كي أو كي مكلل هذا مكلل أو قدام هو دورني وكان اوكي ان شاء الله فرقتان كان ده صفر وحلل هاي مركو كان مكلل دو كان تيلز متكار تاكسو ده كان دور اوكي وكان مرك مكلل ثانو مكلل كو يا مرك اوكي سريري هذا عندك مرك اوكي 3 دي هنا كل بتاع في عمر اول 3 دي هذا كل قاعد هذه عادي في لسان انا مش عارف اوكي اوبجكت تك اوبجكت فور سريت ده انه دورنات اوكي له دي وكان عمل كوالي انا بس اوكي هذا وقت كم جيس جيس هيك قاعد انت بس انا كنت بقول ايه دولان جاي لي صح عند غرو هي جيس جيس ويا كنترول زد اوكي تو دي اكس انا دي ملان ما بقول وكان عمل سريت دوره حلال هاي خيب تو ميد جيس دي دوره كدي بوا كان روتي تدي انت دوره سان لانك كان صح وقول لانك انا وقول صح على الهواء اوكي هكذا معك كنترول بي فاخواني تيجينا سريت انت اجينا معك سريت الوقتنا في دي الفيري وقنا معك سريت الزاني وسمع سنبا اوكي تو حافظ على الرساله امرك تكون مدينه دي انت تك فاكا كلاو فاكا نكون مدين كسن فاكا نكون لها لها حوار بدري كرتاز انت تك فاكا بدري كرتاز يعني شها شرح هذا وياك بدري كرتاز فاكا سيدوك انت انت اسكو جرايان اوكي سيسو هاي لوبي هيز هاي سيسو ايوه كان خيبت الاخوانا ومركي اللفقان تدى الوفراء وحان دو كان عنده 2 دي ساحن سعوم وخناع كده بقى على 3 دي على 3 دي ناكل يتابعو في عمره وكان عمرك هذا وكان عمره بانجل وقوله ولكن انجل كايوه اسكو بدل يعني ملك وكان ها انجل كحقه في الحق عن وفرد وكي عنده دوره وحالة سبت كل عبو نسك الدليل كنترول سبت اوه كان دور اسك دليل ايش انت الكواك رواد كلها وحالة انت تك وكنا وحنا خلقنا هذا عمفير وكنا انقل كهدي انسان لونا وخلقنا وكي هذا عمفير كدب وكنا عدو عدو مرتو سيين في كنترول دي وخاذي انت لي انا ووي سمي وغادي سمي وعليس وكنا انت غو وحريس ساون صوري كمدين كنترول دي هرستان وعلي 3 دي سفير برك وكنا كمدين كاو وكنا كمدين كاو اوكي خيبت انك لو حاليا انا ايجن فدي حل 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 لا حل حل كرسي او يعني لو خير لو غرفة بس كرتا لي انا اوكي او بيحتيها كل هذا انت او حاكو خلاي صوف اما صوف او هذا فرتنا عادي وكوكين عادي كالكوان هذا واكو انا انت اكو جرام كاري بيتان شيد وكان هو دورني اوكي على هذا كده هذا مرو ب 3 دي وكله اوكي روتيت او سمي انتو دور انتو دور على هذا روتيت اوكي روتيت كنترول بي على هذا مرك واخاده انت كيني مرك واكنا هذا 2 دي اكله لكن 3 دي اكله نافيا انا هذا في دي هذا نقول لي إنه هاي نوعين أبريكيس بوك وفريس كان سامتانس سامتان بوك وفريس ناي سنتي على كم فادا كده هذا بدل نسوا كنا مرق كوسيا ما بيدا بي سيريس على وصل دي عشان هو واحد صارنا أوكي أوكي ميس كذا نوع كنا اسمه توك جرا تيبل هم آخر كرتا تيبل هذا وكنا عنده أخبار وكان هذا كوان هذا كجران
كي هذيك وعن فوق اسكغال هذا كانوا في عن هواء وغرابة كان معهم كان كان عقوة واحد معقولة كان تعمل معقولة كان اسكغال اوكي على الهي كذب معاين تالي كنا وكنا كي خبو بتي كنترول بي وصوفها دي انت ديانه اوكي كيسلو كده محقا ساري مركة ديكوريشن يمحقا ساري فير مركة ديكوريشن كانت كده كان صوفها دي حاولي كان صوفها دي اوكي على ده 3D يوتك بيسكو كوركيس نعمل ساري طبعا واكنا سنة طبعا هو بنت سكيسانس كسر بيدا كنا دقلو كوي قد عيان كنا بسر انتصار ما كان كنا انتصار كي لو عبسان بسر يا مكي فوق عادي وفلي سكرا فكان يدو اكو تسي سيدو لو سمي سيدو او اوبجكت لو زو قشتو فكا عادي وحالا غار وين اوبجكت لو هي او باان تاير سو قشت دي اوكي اوبجكت لو ميشا هاون او قدبنا حانو او حاجة مركة حدا من حرطة guriga markii la soo galo waxaa loo baahanyahay qaybtan barandada markaa inta joogtid in jaranjaro lagu fuulo sax marka haddii saan uu loo yahay gurigeena dheeray in islaabka labadan isku mid ay noqdaan qaybtan hadday isku mid noqoto sida loo soo galo toosaa loo gali karaa barand uu baahnay bukii laakiin haddii oo meena labadan ay clear in thickness code waxay u baahnaan in kii aws mise jaranjar ogay qaybtan waa sidii jiray dooro kontar خيب كميدة أسي دورات خيب كميدة كيس كان جكسي كدب بحالة داي مينس كدب خيب تاني كجر مرك خيب تاني كجر أكي هذا نمر رواد من تلاو مر لك لك سيوم بيان التية دا من أوكي أوكي مر رواد حالة دا عالت دورو عالت غوا تكنس كان دورو كان تكنس كي يري مرك تكنس كيس من غاك لغا مرك وحانو باعناي توان سنتي عطا عادي باي نو برا بدا طبعاً سنتيس كاردة 0.1 اوكي مو كده بحالة عمر انتو غابة كو حركن مر لبان اسيد دورة انت كابي ريس هاي اغا بحي لك ما توسنا انتو دورة مر لبان بلاس لي هاي تقدر درسو اوكي أنت جاب إيه ساي جاوي ترو جاب كان عم بس كتوس ناكن وكان عم جاب وكان أوكي هذا تريد لي عم فيرن وقت أوكي تريد لي مركب فيرن عايز بدل كان عم توي مادلك استلمي جو جوا سا لكن خاصة كي كه مجدا خاصة خاصة إني أقول كان دورو وحالة هي كنترول دي انت قوة انت قهر هاي هذا هو كنا مرك ودو و جرنجرا وسنيني انت جرنجرا وسنيني مرك انت جرنجرا وسنيني اوكي جرنجرا دي اسميني انا وان دو فوهر وعي اوكي جرنجرا دي عمر اسلاب اتاقي اكو اسلاب فاكنس الفرق انت ميخاك لغنا مانت جرنجرا دي وحانك لغنا و 5 اما هاي امينا انت تكنس قرب وخاد ميس هذا الوقت اللي وخاد هاي 15 اسكاري انا اوكي مينا 15 مركة ينقطو اللواء اللواء هذا طبعا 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 مركة هاي نو نخلان اي سيدة عبا تاكلي اقلنا اوكي طبعا مو اوكي هذا هاي كدي بواكا عمتك كسو بلاو اوكي دايميشن كارد هنا سام ميغا وربا هنا يجي نقطة 1.8 خاص ميغا وربا 1.3 او ربا وكنا حالا بسانا بس ميستم اوكي سانا لا يعمل 3D هذا تبع اوكي كان مركي ساني بس ميستم تو ايدا ليك سمينا واكل كان دورو كنترول شيفت بي خير تنسو خبو انتو كهر
كنترول شيفت بي هذا نحن تخوه توك هير سيدا على مسانا بسمي وكنا سيدا على مكتوب سانا بسمي عارتو اوكي كده بوا بو حنا مرك دولا لا اسك بو حنا كنا خوا وحلي كان انت يقول الله على هاني بدر خاص يسوع بو حنا مرات كان دور سنا خاص بو كده في المقاصم كبنائين يا ده أي حالا بقوس كلمة نضرب لهم تاس وكيا نضربهم تنا أثيقنا سكيد الله بدنا أنا يستدعى إن يجعل يجعل بدت مرو تنا حاو كدرة أثيقنا سكيد الله بدنا تنا ما يستوني ما أنتوا حاكلي أنا توني هذا هذه وحنا توه بس رسالة أنا توني أوكي كان أخذنا وحاجيزنا روتي فيسنا تنبي روتي فيسنا تبيسنا كنترول شيفت بي بنا كان كنسو كده كيس كخلو روتي دواتنا كده التغوى جي سامسو جي مرت لنجي نوكو سانا دار روان أي كنترول بي ألو مين بتاوني سوى خاب انتوكو نمرك كيس كان سكرك كنترول بي سوى خاب انتوكو نمرك حركة كنترول ديسك سوري سيك وصحن تهي هذا فيه مرتين يقول هاي مغام حاو جيدا انت نجرن جراء واسمي انتنا نجرن جراء واسمي انت محاو سمينا عاركي انت قلم او بهنا انتنا قلم بيسان كذب عاركي يا بسمينا انت نوحاو بسمينا بقى ميل او اسكاف مينا هل متر وسان وزول او قروف هذا دربي كذبنا بي اسكاف وانت هاي كذب دربي كرام بخمانا اوكي انت ماو دربي غانا وحاليدا ورطا وحاليدا دربي غانا 2.2 على غرباء اوكي اوكي كان عليدا هاي ساعم سوئ الي كان دورو انت كان انتو كوية لموت اوكي واحد ريمك اما ينبتي دورا كان ساني بابو اسلين كان سان مو اوكي ينبتي دورتك وأكنا إنبيتي دورتك كده وأكنا كنا دورنا منت أوكي على أي حد هذا بدرا مرك أنت مين غاك ليه أنا بوينت ناين أنت وحاك ليه أنا مرك بوينت ناين كي كلام أم أنت وحاك ليه أنا حال أنت أنا حال متر خاص مين غاك صغارا وان بوينت تو هذا سيء ما فيه سيء مرك كيف سكفرنا ما نفهم إيشو لحد يكفر ما بيش وأكنا مرك بعد ما كيسان وفرنته وقالوا لها يعني حالة جيليا مركنت شرح حالة لجيليا بس اوكي وول كان هكذا كيس بدلنا وول دورو عالمر كنترول ايه دي وول انا اكو دور مال كده انت خوا وحاكا دي انا شتين اربع دينا اوكي هذا بيز بكري ما واكنا مركا saan markay kugu sameysanto kadib waxaan rabaa inaan islaabi reeso meel gacma la saarnaa inaan u sameeyo kadibna wax ku wareejiyaa ma insha Allah okay okay islaaba tagay islaabka marka adoo isbedelan aarta qabo islaabka arabta dooro kadib wax ka bedela marka inta meel raaxo qaada hal mitir iyo labaatan 1.2 ama tagana 0.05 taas ka gariyo muudani kaya leeyahay marka كده من تيكو خوانا عمرك ميشي بنان لكا سام وصار ميشي بنان كده بوها خوانا انت كيس كان خوانا وعلي هاي اوف سايت 0.05 انتو بحيني انتنا 0.05 انت بحينا هاي الشرحات وهاي حركة ليلة ولا منا واكنا مركات جيدة سلابنا أنا على صوت بهي أوكي وحاكو ريجنا عندنا بولا كو ريجنا أوكي بول كان بوكو سميسي هين أوبجكتي وكو جرا أوبجكتي وكوري كده أوبجكتي تول وحا أنت كو خوري بول بولا بلاي داي بول كان بول كان
ඇති කලර් කීස් උන්ටස්න වහා කරගෙන යවස් කිදෙර කලර් කීස් එක කව කඩේවසිය කොසොයි පා අන්තිම යවමක හඳ හඳ ෆීරමක් බුරුදු මේ ගාලන් සෝහාල සින් දාකට උගු හැම කී උහම 1.2 ලා සෝහාල අසින හයි කීස් 1.2 නෝ හවයි ඔකේ බල ඊස 1.2 ටෙක්නස් කීස් ආදිවයි කස් ඔකේ ඉන්ටිස් කඩේව කදී බුවාරෝ තේ ක්‍රේනෙ මක කන්නේ හව ඔතේ අන්ත හව වහලා සන් කන්ට්‍රෝල් ඩි සෙන්ටර් කීස් හව කන්සෙන්ටර් කීස් කරවක් මොකද زي دو وين يعني لكن ما سكبينا بما وجد شرح حادثة بسيط أو هاي وين هاي عبر كيس زي دو وين عبر كيس وان ليك سوري 1.2 نعم كلمة ما هم شرح حادثة نقول قرح سوى هذي هذي بوا على غروحين عدن كي كان محاك روس ميني مكي داغري إدنا كوة الرجل عدن داغلا دنا فيجينا سي خروق اي منخط اوكي كان لي دور مك كنترول شيفتي بي منان كان كانسو حد مركع سي اساء عبر كلوم بدلا مك انت مركع ريت داخل ها دورة داخل دام افتقاد داخل دام ميخي قوت هاي ميخي قوت هاي 1 متر 1 متر انتنا 1.2 اكس وقال انت اسين ساسور سمين امك اسين محالي دام 1 متر خواص 1.2 ساعة واي انتنا 1 متر 1 متر واسنا اوكي واخذ مرك كنترول دي اكيني مرك داخل دا ابو هرس انت كده فاكنا كنترول شيفت دي يا اسكم ده هاي انكو انا اسكم ده هاي انا ابو هريه كنترول سكه كده حق باهم تاي داخل دان لو دان داخل كان بيقول لي كنترول شيفت دي اسمح لي بتيت انت خبر كنترول واسو فلاني دا غدا دا نحل مرقوة وريج كنترول شفتي لي واسو قادي دا تمغيو قاعدة مينا وحميل والبو دا غدا دا لو سي مختي كوو قادي هيا كنترول شفتي لي بنان كان والرو رو رو رتين دا لها كان لدي ඔතේ තල් මරා දැස මේ සතක දෙක කිල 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 ඇරේ කන්ට්‍රෝල් දී ඔතන කන්ට්‍රෝල් ෂිෆ්ට් දී අල් මරා ખાදේ යදන සන්ත ඇගෙන තන වල කරවා වහලා දයි පුතේ දැන් කකෝ සාන ද කන්ට්‍රෝල් දී කිති මොකේ යලා දයි වාසෝ ખાදේ දෙගින ඇන්ත සෙන්ටර් එක كنترول دي وكان عم تكسر هو حاله دي محاكم صحر يبرك مسؤولية شاكو صحر عم مسؤولية شاكو يجنوا وصميني حلب كان خاضو كان ليك كو بيبرو كان دورني كان دورني انت دير بيريسا صورا يا دير بيان يريس كان تيو دي دور با كان دي مرك كنترول شفتي دي كان ليك كو بيساني عزيزي هو مرور ما وصل دورك ay kan daaqda door mak daaqda leedan meexii kooda 1.4 ay hoos soo qaadan daayinta 0.0.8 taas yaa dhammaan house mine mak door kort meexii soo qaada 1.4 1.4 1.8 انت 1.8 okay rock control p kan how wa kana انت ko her ahri so banan ka jira control d mrol ko hal tagen tay direct ay control shift d ne ma tagen tay ko bi tanasar ay